صحيح آ ڪاشف علي ها هوڏي ڏس پٽ شاباس ها. کل بابا کل ٿورو. هاڻي هيڏي مٿي ڏس هوڏي ڏس ڪيمرا ۾ اوڪي ٿي وئي صفا ريڊي خوشي ڏي ٿي ها هلو هاڻي صحيح. اسلام عليڪم دوستو پاڻ ميران هوٽل تي ويٺا هئاسين دوست آيا ته هي ننڍڙو ڪاشف علي هي ماچيس کپائڻ آيو سو اسان هن کان هي ماچيس جيڪي آهن اهي خريد ڪياسين پنهنجو 200 روپئي ۾ پٽ گهڻي ۾ ڏنئي 200 ۾ هاڻي توکي ڇا کپندو آهي جرسي پالش ۽ ٻيو ڇا بيلٽ ها ڇا ڇا کپندو ٿي جرسي پالش پٽو پٽو ٺيڪ آ ها دوپٽو اهو دوپٽو ته مايون پائينديون آهن نه توکي پينٽ جي لاء پٽو کپي نه ان جو نالو دوپٽو نه آهي اهو بيلٽ آ پينٽ وارو آ اهو توکي وٺي ٿا ڏيون هاڻي تون هي ميرا ڪپڙا ڇو پاتا آهن اهو ڌوتل نه هيا ها هاڻي اچ ته هلون توکي هلي خريد ڪري ڏيون پنهنجو بجيٽ تي ٿا هلون ۽ توکي وٺي ٿا ڏيون سامان تنهنجي لاء. جي پاڻ هتي بجيٽ تي آيا آهيون ۽ هن يار کي خريد ڪري ٿا ڏيون هن جي ضرورت جو سامان ۽ هي ماشاء الله جيڪو آهي محنت ڪش نوجوان آهي هي ننڍڙو معصوم آهي سو اسين هن جي آيا آهيون خدمت جي لاء سو پاڻ هلون ٿا اندر بجيٽ ۾. سائين هي بجيٽ مال ۾ اچي ويا آهيون ۽ اسان سان هي ننڍڙو ڪاشف علي گڏ هل بابا هل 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 ادا هل ڪاشف علي اسان سان گڏ آ ۽ ڪاشف علي کي وٺي ٿا ڏيون ان جي ضرورت جو سامان. بس وٺي آيا آهيون هتي پنهنجو هن ننڍڙي کي ۽ بجيٽ ۾ جيڪو آهي. رکو ته ڀلا هڪڙو. ننڍي سائيز جو جيڪو آهي نه اپر يا جرسي آهي ته ڏيکاريو. اڇا اپر آهي. اچ پٽ اچ پٽ شاباس. ڏاڍو سٺو. ۽ شاباس. صحيح آ ڪاشف علي ها هوڏي ڏس پٽ شاباس ها کل بابا کل ٿورو. هاڻي هيڏي مٿي ڏس هوڏي ڏس ڪيمرا ۾ اوڪي ٿي وئي صفا ريڊي خوشي ڏي ٿي ها هلو هاڻي صحيح. کي پالش به کپندي آ سو هي پالش ادا پالش ته ڏيو. جي سر هي ڪاشف علي توهان جي لاء پالش. ها سائين پالش به ملي وئي ها هاڻي هلو هلو ته بل ٺهرايون هلو سائين هلو هلو اسان سان پيارو دوست ڏوڪري جي سونهن ڀاء نعيم ٻگهيو صاحب به گڏ آ اڄ نعيم ڀائي اڄ ڪيئن خوشي ٿئي ٿي نه توهان کي به. ننڍڙي کي ڏسي باقاعدي واقعي خوشي ٿئي ٿي. ۽ ڏک به ٿئي ٿو ته ننڍڙو آ ۽ ماچيس ٿو کپائي. بس هاڻي. پنهنجي گهر جي لاء جيڪو آ سو لفظ ئي ناهن جو ڇا ڳالهايون جيڪو آ سو ننڍڙي لاء. اسلام عليڪم ادا ٺيڪ آهيو صفا مزي ۾. ۽ ٻيو هي وٺو هن تي ڪوڊ لڳندو هوندو نه جي جي پاس بار ڪوڊ هڻوس ها. الله جو شڪر آهي الحمدلله. 1435 روپيا. 1435 روپيا حاضر سر. اچي سائين 1500 ڪاشف علي هي وٺو پالش به توهان جي ٿي وئي ها اپر به ٿي ويو. اچو ادا ڪاشف علي به ورتو سي پالش به ورتي سي باقي بيلٽ انهن وٽ اويليبل نه هيو سو ڏاڍي خوشي ٿي ٿئي اصل ۾ هي اسان ويڊيو هڪڙو پيغام آ سڀني جي لاء ته هي جيڪي معصوم ٻارڙا آهن يقين طور تي جڏهن اسان جي اولاد کي جيڪر سردي کان بچاء جي لاء ڪجهه ڪونهي ته اسين ڪافي ڪوشش ڪندا آهيون ته انهن کي ڪجهه وٺي ڏيون سو هي ته محنت ڪش ٻارڙو آ ماچيس پيو کپائي ۽ اسڪول به پڙهي پيو هن کان پڇا ڪئي ته بابا هي ماچيس کپائي ڇا وٺندين؟ ته هن چيو ته سائين مان پنهنجو بوٽ جي لاءِ پالش به وٺندم ۽ بيلٽ به وٺندم. بيلٽ هتي اويليبل نه هيو، اهو به هن کي وٺي ٿا ڏيون، پر هن کي اسان جرسي به نئين پاتل هن جي ڪري هن کي اپر به وٺي ڏنوسين بجيٽ اسٽور تان جيڪو آهي لاڙڪاڻي مان. سو هي ننڍڙو ڪاشف علي آهي ۽ ڏاڍو خوش آهي. بابا خوش آهي نه؟ ٺيڪ آهي، اچو سائين.